کتھاں آئے ودے اساں؟ لالا سلیمو دے علاقے، سلیمو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں کہ تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تے ویورز، اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں، پتہ نہیں کتھے اتھاں رات ساکوں ٹھیکیدار اتھاں پچا ڳئن کہ سلیمو دے علاقے اچ۔ تے ݙیکھو پہاڑاں اچ بھکا ڳئن ساکوں۔ تے اساں تے ہݨ دھمی والے اٹھے ہیں تے سارا منظر ݙٹھا سے۔ تے اچھا منظر ہے، پارا برف پوندی ہے اتھاں۔ اے ݙیکھو، اے منہ ہتھ دھوندا پئے۔ دل نہیں تھیندا منہ ہتھ دھووݨ تے۔ اے ݙٹھا وے کمبدا کھڑا ہے۔ منہ ہتھ دھووݨ تے روح نہیں آندا۔ بندے غلیظ ہن۔ اس ڳالھوں دھوندے ہیں۔ تے ویورز، پاݨی ٻہوں ٻہوں زیادہ ٹھڈا ہے پیا۔ ہݨ شݨ ڄمے تاں ݙسیں۔ بھائی، توں بھا ٻال آ ویور۔ ساݙے واسطے بھا دا انتظام کیتا ونڄے۔ آرام، آرام۔ اوئے، بس کر، بس کر، بس کر۔ ویور، انتے ݙیکھو، کیݙا ٹھڈا پاݨی ہے۔ منہ رتا ٹماٹر وانگوں تھیا ڳئے۔ انتے ݙیکھو، قسم ہے، ٻہوں چٹا چٹا ہامی، لیکن منہ رتا ٹماٹر وانگوں تھیا ڳئے۔ دوستو، تساں آکھسو کہ بھئی اے موبائل ہلدا کیوں کھڑا ہے؟ اے اتھاں مری دا علاقہ ہے، اے اتھاں سردی دے پاروں ہتھ اکا کمبدے کھڑن، تے اس واسطے موبائل تھوڑا ہلدا کھڑا ہے۔ تے بقایا او مسئلہ کونی۔ تساں ساکوں لائک تے سبسکرائب تے بیل آئیکن بٹن دبائے۔ تھوڑا تھی میں ہک تاں ساکوں ولاگ سارا ٹھیکیدار کولا واسطے کوں سمجھاؤ، آ ونڄو تے کوں تچھو اتھاں سلیمو دے علاقے۔ تمبو کول ٻاہروں نکلدا نہیں، تھوں کول کھڑ کے اڑتے ہوئے، اڑتے ہوئے کم کرو۔ آؤ، چلو۔ دوستو، ہݨ ساݙا جیڑھا آئی نا ٹھیکیدار، او ساکوں سݙیندا کھڑا ہے کہ ایݙے آؤ، ناشتہ کر گھنو، تے وت اللہ خیر کرے تہاکوں، وت جیڑھا ٻیا کم شم کریسوں یا اتھاں جیڑھا جتھاں ٹرسوں پھرسوں، او اتھاں کوں سارا ݙکھیسوں۔ تے رات اساں تمبو ہی ستے ہیں۔ اے فوجیاں والا کوئی تمبو آئی پیا۔ تے ایندے چ دوستو رات لے ٻہوں زیادہ سردی آئی۔ تے ساݙے کول بسترے تاں ہن پئے، لیکن ڳالھ اے جو بھئی سردی ٻہوں زیادہ آئی، مری دا علاقہ ہے، برف پوندی آئی۔ تے اس واسطے اساں رات ہی تمبو ہی ستے ہیں۔ تے ٻہوں زیادہ اتھاں سردی ہے۔ دوستو، اساں کمنٹ ہی ݙسو کہ جیڑھے جیڑھے مری دے وچ ہیوے، تساں ساکوں اے ݙسو کہ اتھاں کتنی ہک سردی ہے۔ السلام علیکم۔ اے بھائی جان، تساں ݙیہدے پئے وے کہ مری اتھوں جیڑھا ہے، کوئی ہے میرا خیال ہے 15-16 کلومیٹر۔ اس دے تساں ہک ݙٹھا ونڄے کہ اتنی سردی ہے اتھاں، بالکل اے پاݨی وی برف پیا ہے، برف بݨا پیا ہے۔ تے باقی جیڑھا ہے مری دے وی ݙسیندے پئن، اتھے وی 1.5 1.5 فٹ برف ہے پئی۔ تے ݙیکھو بھئی ساݙا اے حالات تھیا کھڑا ہے، دھاتے وی کون آیا سا۔ حالات خراب ہے ٻہوں۔ ویورز، اے ہاوے میرا استاد، تے تہاکوں سردی دے بارے سارا ݙساسی۔ ساݙے نال اوہو سارا حالات تھیا کھڑا ہے، تے اے تاں دھمی نال اساں جلے اٹھے ہیں، اے سارے پہاڑ شہاڑ ݙٹھے سے۔ وت اساں آکھے چلو بھئی، اساں تاں چلو ݙیہدے پئے ہیں، جیڑھے ویورز کونی ݙٹھے، چلو انہاں کوں ݙکھینے ہیں۔ تے انشاءاللہ وت تہاکوں اڳلی ویڈیو دے وچ مری ݙکھیسوں۔